بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. أهلا وسهلا بكم أعزائي طلبة الصف التاسع جريد 9. اليوم بإذن الله تعالى سوف نقوم بشرح وحل تمارين اليونت 3، يونت 3 الوحدة الثالثة من كتاب الطالب كلاس بوك. طبعا هي تتكلم عن الماني، ومعنى ماني المال. لاحظوا هنا عندنا مثلا إجابة: Hi, I'm Alia. This unit is all about the thing I'm very interested in. Yes, you've guessed it. It's all about money. You can spend يعني تنفق it on things you like. You can save يعني يمكن أن توفر it in the bank, and you can help ممكن أن تساعد other people with it. People say you're rich أنت غني if you have lots of it, and they say you are poor أنت فقير if you have none of it يعني لا يوجد عندك شيء من المال. Some people say they're happy with it, while others say that they're much happier يعني أكثر سعادة without it. Whatever you think about it, one thing is for sure, money is an important, المال مهم, part of our lives. That's why in this unit we are going to look at many topics about money. What do you think about money? إذا نلاحظ هنا، لاحظوا عندنا هنا مجموعة من الفاكتس، الحقائق. لاحظوا هنا الحقائق تتكلم عن المال. هنا طبعا الإجابات مثلا I agree إذا كنت توافق، مثلا سي I agree this one. سي I think it is important to remember that many people don't have it. That's why I do a lot of fundraising. أقوم بتوفير المال وجمع المال لأن كثير من الناس يحبونه. So I agree. Number two, exactly يعني بالضبط. With letter F, this one. And number three, that's right. هذا صحيح. With fact E, this is E. In my view, rich people are unhappy. الناس الأغنياء غير سعداء because لاحظوا هنا that's true يعني هذا صحيح. Number four, that's true أيضا. That's true. A, letter A, this is the answer. I don't spend much. And number five, absolutely, بكل تأكيد. This is the answer with the fact B. And here we have six, I disagree, أنا لا أوافق. With fact D, this is D, I disagree. لاحظوا هنا. And next one, sorry but I don't agree, لا أوافقك. H, this is H. And next one, eight, I'm not sure, أنا غير متأكد. لاحظوا the answer is G, the answer is G, this is G. وبالنسبة للإجابة no way يكون باقي عندنا I و K. الآن نأتي إلى السؤال التالي، الفقرة التالية: People and money، الناس والمال. الناس والمال. Read and complete activity 4 on page 26 of the skills book. طبعا أعزائي الطلبة، معظم هذه الوحدة unit 3 لا يوجد إجابات في هذا الكتاب، إنما الإجابات تكون في كتاب السكيلز بوك. وأيضا تم حل جميع أنشطة السكيلز بوك، يعني تم إجابة جميع هذه الأسئلة هنا في كلاس بوك، في كتاب السكيلز بوك، في كتاب المهارات. تجدون الفيديو في القناة. الآن الإجابة على هذه الأسئلة طبعا هنا read، اقرأ complete activity وأكمل التمرين الرابع page 26 of the skills book. إذا الإجابات أعزائي نجدها في كتاب السكيلز بوك. This is the first email. A, B, C and D. يوجد مجموعة من الأسئلة كما قلت لكم في كتاب السكيلز بوك، تجدون الإجابات هناك. الآن هنا نائلة went to visit a money museum and collected the following leaflet. Read the information. اقرأ المعلومات هنا. لاحظوا the money museum يعني متحف المال. And complete activity 4 on page 27. إذا إجابات هذا الدرس موجودة في كتاب أيضا السكيلز بوك. Activity 4, page 27 of the skills book. نفس الشيء، إذا الإجابات تكون في كتاب السكيلز بوك. تقوم أيضا عزيزي الطالب حتى لا نطيل بقراءة هذه الفقرة جميعها. لاحظوا هنا عندنا معلومات: The money museum has been collecting coins and banknotes from around the world since 1975. We have collected a total of 700 coins and 130 banknotes. This month we have exhibitions
exhibitions يعني معرض on Omani money, different kinds of money and the history of money. لاحظوا هذه تتكلم هذه الفقرة عن the Omani collection يعني الكولكشن وهي مجموعة العملات التي تم جمعها. هنا different kinds of money أنواع المال المختلفة. لاحظوا هذه كانت تعتبر مال في picture A and B C D E و F. هذه كلها أنواع المال كانت تستخدم قديما. أيضا كما قلنا لكم تجدون حل جميع الأسئلة في كتاب Skills Book The History of Money. أيضا هذا هو تاريخ المال. كيف كان المال قبل 9000 سنة 9000 years cattle and crops. كان المال عبارة عن كاتل يعني قطيع الماشية والكروبس المحاصيل. Before 1200 years shells كان عبارة عن أصداف المال. Before 1000 year first metal coins ظهرت أول عملة معدنية. 700 years coins of gold and silver عملات من الذهب gold والسيلفر الفضة. Before 800 years paper money ظهرت الأوراق المالية. And today في هذه الأيام credit cards, cash cards and electronic money. Now let's go to this one money mix. Money mix أيضا إجابة هذا السؤال أعزائي الطلبة تجدونها في page 29. إذن هنا page 29 في كتاب السكيلز بوك. ايضا اكتيفيتي 3 اون بيج 29 اوف ذا سكيلز بوك. اذا اجابات على هذه الفقرات على هذه المعلومات الموجوده هنا موجوده في كتاب المهارات. لاحظوا هنا بعض الكلمات chores معناها وهي الاعمال. ايضا spend ينفق وcontrol يسيطر. also here we have wrapped يعني مغلف. And here we have a treat, يعالج. And here we have a problem, مشكلة. وهكذا مجموعة من الحقائق تم الإجابة على هذا الدرس في كتاب Skills Book. هنا a letter of complaint. كيف تكتب رسالة complaint يعني شكوى تشتكي وتقدم اعتراض وتشتكي من شيء. Read the letter of complaint and the learning strategy. Then use the notes about the automatic hair brusher and write your own letter of complaint in your exercise book. إذن هذا طبعا هنا تكون غير واضحة هذه بسبب التصوير. لكن لاحظوا هنا على سبيل المثال automatic hair brush things wrong يعني الأشياء الخطأ التي وردت فيها. لذلك نسمى هذه رسالة complaint يعني نشتكي من خطأ معين في منتج معين. الستيكس هولدنج برش بروك انكسرت الستيكس هذه التي تحمل البرش. ايضا وركس فاست ذن سلولي احيانا تعمل ببطء احيانا بسرعه وهكذا. الان كيف تكون هنا هذه رايتنج ليترز الاستراتيجيه لكتابه الايميلات وخاصه الايميل كومبلينت الشكوى. فورمال ليترز تسمى هذه فورمال ليتر رساله ماذا؟ رساله رسمية تسمى رسالة رسمية. الرسالة الرسمية الآن لا نستطيع أن نكتب اختصارات. فمثلا على سبيل المثال أكتب I am ولا أكتب في الرسالة لاحظوا هنا I am هكذا ولا أكتبها بشكل مختصر. فهذا إذا الكتابة الكاملة تكون في الإيميلات الرسمية formal. أيضا بعض الكلمات يجب أن نغيرها مثلا كلمة not find out مثلا but discover لأنها find out تعتبر كلمة يعني شعبية بسيطة. أما discover على سبيل المثال فتعتبر متطورة أو أقوى وأفضل. أيضا نبدأ الإيميل الرسمي ب dear sir dear sir dear madam dear for example Mr. Brown dear Ms. Smith ونختم الإيميل بماذا؟ ب yours faithfully. هنا مثلا من الخطأ أن نبدأ الإيميل نقول hi sir or hello sir or hey sir. يجب أن تكون البداية dear sir وليس ب hi أو hello. وبالنسبة للنهاية نقول مثلا yours faithfully أو yours sincerely ولا نقول مثلا see you soon أو goodbye أو take care أو love وغير ذلك. طبعا هذا هو الإيميل. لاحظوا كيف ترتيب الإيميل. بدأنا هنا ب dear السيد مثلا سير ولاحظوا هنا لا يوجد اختصارات I am
كتبنا الفول فورم الشكل الكامل، وأيضا العبارات المستخدمة فيه كلها عبارات يعني تدل أنه رسمية، لأنه لا يرسل إيميل إلى صديقه فيسمى فورمال، ممكن إلى مدير شركة، إلى معلم، إلى مدير فرع وهكذا. طبعا نأتي الآن إلى ريتشز أند، هذا العنوان ريتشز يعني أغنياء، أند هذه هي التكملة هابينس السعادة، يعني هل السعادة مرتبطة بالغنى؟ إذا لاحظوا هنا عندنا مجموعة من الأسئلة، هذه هي الأسئلة، طبعا نريد أن نجيب على هذه الأسئلة. لاحظوا هنا What kind of history is the story about King Midas؟ هذه الإجابة، This is the question. The answer, it's a myth. Myth يعني أسطورة. And question 2, Was Midas a kind man? Why؟ يعني هل كان ميداس رجل لطيف؟ And why؟ This is the answer. Kind. Yes, he was kind because he looked after the old man. Now next question. Question 3. What gift, ما هي الهدية, did the old man give the king, التي أعطاها للملك. Everything he touched turned into gold. يعني كل شيء يلمسه يتحول إلى ذهب. Question 4. Why did Midas hate, لماذا يكره, the old man's gift, كره وهدية الرجل العجوز الكبير. His daughter turned into a gold statue, لأن تحولت ابنته إلى gold statue يعني تمثال ذهبي. And the last one, did money make Midas happy, هل جعل المال الملك ميداس سعيدا. The answer is no. The answer is no. إذا هذه هي قصة الملك ميداس. لاحظوا هنا King Midas. الملك ميداس. Read this myth from Greece about King Midas. يعني هذه يونانية. أسطورة يونانية. ميداس and answer the focus questions. تم الإجابة على هذه الأسئلة. Focus questions كما رأينا قبل قليل. وتقوم عزيزي الطالب بقراءة هذه القصة وحدك. لاحظوا أيضا عندنا هنا مجموعة من الفقرات، هذه مثل رسائل، كل شخص يكتب رأيه عن المال. This is Karen and this is ياسر. وهنا مثلا read and guess the meaning of the words in red، يعني توقع وخمن معاني الكلمات الموجودة باللون الأحمر. مثلا هذه الكلمة الأولى expensive معناها غالي، ومعناها هنا كما تلاحظ costs a lot of money يعني يكلف الكثير من المال. And the second one, community, ومعناها مجتمع. The people who live in the same area. And respected, as we see here, respected, محترم يعني له تقدير. To have a high opinion of someone. And next one, achievement, معناها إنجاز. And the answer here is something that has been completed successfully. شيء تم إنجازه بنجاح، شيء تم إنجازه بنجاح. إذن السؤال هنا كان money buy happiness، هل يمكن للمال أن يشتري السعادة؟ هذا تجدونه هنا أثناء القراءة. كما قلنا لكم معظم كتاب الكلاس بوك الحل موجود في الأكتيفيتي بوك، كتاب السكيلز بوك. هنا مثلا spending، spending الإنفاق، crazy cash facts يعني حقائق، هنا بعض الحقائق عن المال تستطيعون رؤيتها. Read Abdul Karim's email and answer the questions in activity. طبعا هذه هنا لاحظوا هذه معلومات. هنا أيضا saving and giving. Saving التوفير و giving الإعطاء. أيضا هنا لاحظوا ما زلنا نتكلم عن facts حقائق عن المال. وهذا تقوم أيضا بإجابة هذا أسئلة ومعلومات عن نفسك. مثلا when you get a present، عندما تحصل على هدية of money، how much do you save، كم توفر منها، وهكذا مجموعة من الأسئلة خاصة بك عزيزي الطالب. طبعا هنا بالنسبة لإجابة يوجد مجموعة من الأسئلة على هذا التمرين وهذا الإيميل، تجدونها في كتاب السكيلز بوك، كتاب المهارات. الآن هنا نأتي، let's go to the next page. Bank accounts يعني حسابات في البنوك. طبعا هذه يوجد له إجابة على الأسئلة في كتاب السكيلز بوك أيضا. Activity 3 page 34 في كتاب السكيلز بوك. إذا هناك أسئلة على هذا الدرس تجدونها في كتاب السكيلز بوك، الفيديو موجود في القناة. هذه لاحظوا هنا مثلا gold coin account، عملة ذهبية نقدية ذهبية.
وهنا جراند أومان بانك، بنك عمان الكبير، وفريدوم أكاونت حرية، حساب الحرية، وهكذا. أيضا نلاحظ هنا ماني ويزدم، يعني حكم عن المال. هنا عندنا مينينجز، معاني، ويوجد حكم. نريد أن نصل كل حكمة بمعناها. لاحظوا مثلا عندما أقول his money is burning a hole in the pocket، هذه معناها إيه؟ The answer is إيه. He can't stop spending his money. أيضا هنا all that glitters is not gold، الإجابة هي if، معنى ذلك something may not be as valuable as you think it is. And money talks، المال يتكلم، ما معنى هذا المثل؟ The answer is B. People with money have power and they can get what they want، يستطيعون الحصول على ما يريدون. And money doesn't grow on trees، المال لا ينمو على الأشجار. The answer is C. This is the answer. Money isn't easy to get. And also in for a penny, in for a pound. The answer is D. معنى هذا السؤال I've started so I will finish it. And the last one, he's got money to burn. The answer، معنى هذا المثل وهذه الحكمة A. He's got so much money he can do anything he wants with it. إذن هذه هي معاني الأمثال والحكم الموجودة هنا. وبهذا نكون قد انتهينا من شرح ومراجعة اليونت 3 لكتاب الكلاس بوك Grade 9، والسلام عليكم ورحمة الله وبركاته.